سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. صوبيدار اقبال نواب جو خاص ماڻهو آ. يار ان کي ايترو به نه روڪين جو تنهنجو نڪاح ٿي وڃي ها. تون صحيح ٿو چوين ديوان. اهو ان وقت مون به ڏٺو آ. نواب خان صوبيدار جي مٿان ٻه آنا به زور ڪونه رکيو آ. جيڪڏهن ٿورڙو به زور رکيس ها ته يار منهنجو نڪاح ٿي وڃي ها. مون سان صوبيدار ته صبر ڪري ها. پر نواب خان نه پيو چاهي ته تنهنجو ان ڇوڪري سان نڪاح ٿئي ها. جيڪڏهن هن ڪيس مان اسان کي آزاد ٿيڻو آهي ته پوء پاڻ کي اصل قاتل جي جاچ ڪرڻي پوندي ۽ ان خلاف پاڻ کي پڪا ثبوت گڏ ڪرڻا پوندا. نواب خان مير کي مارڻ ۾ هاڻي تڪڙ نه ڪندو. هو پهريان موسيٰ جي سزا جو انتظار ڪندو. جڏهن موسيٰ کي سزا لڳندي نه پوء نواب خان مير کي ماريندو. پوء ته سمجهو نه ڪميڻي جا سڀ رستا صاف ۽ پوء ڪندو نواب خان اسان ڏانهن رخ ۽ جڏهن اسان ڏانهن رخ ڪندو ته نواب خان جي سڀني چالن تان مان پردا کڻندس. راڻي مون کي پوري اميد آهي ته تون چاچا ۽ مون کي ويڙهائڻ جي ڪوشش نه ڪندين پر جيڪڏهن تو ائين ڪيو ته توکي حاصل ڪرڻ لاء چاچا سائينء کي پنهنجي رستي تان هٽائي ڇڏيندس. اڄ خبر پئي ته تون هتي ڪهڙي نيت سان آيو آهين. بابا اچي گهر ۾ ته مان سڀ ڪجهه هن کي ٻڌايائين ٿي. تون ڪهڙي به حقيقت چاچا سائينء کي ٻڌاء پر هو تنهنجي ڪنهن به ڳالهه تي يقين ڪونه ڪندو. چاچا ان ڳالهه کي تسليم ڪندو جيڪا هن سان مان ڪندس. مان. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.